تاہی جیلان مدرس طالب علم چھ مجازن حافظ خدا چھ حقیقتن مولانا اور عالم چھ مجازن مولانا اتے پر چھ حقیقتن خدا دسگیر مجازن چھ عالمین مرشاہی جیلان دسگیر مے چھ قرآن مجید سے دل تو یہ مے چھ پنن فقیرن ظاہرس مز نہ پنن پٹھ یل مے تم نصیحت کر تم چھ مے تم سات فرمومت قرآن سیت روز قرآنن کر بیان قرآن اسہ سو کر قرآن مجید نازل اسی کیا کرہوس یعنی کس خدا چھنا صاف مچھ مشکل سمجھن وہ کس کر قرآن حفاظت ون یہ مدرسے شاہی جیلانک حفاظ الگ الگ حافظ کرو دستار بندی اس کیا ونو قرآن مجید کس حافظ یعنی قرآن مجید حفاظت کرنے والے سے دستار بندی یہ بنو بیا خدا بنو نا حافظ کس اس کس کرو یہ تس دستار بندی انسان سا کس کیا زانت یہ حافظ یپر کس حافظ یہ شرکو کن اچھو جواب جواب مولوی صوب یہ بچن ہیکن پان ات قرآن مقدس حفاظت کرت یہ خدا سند آسن امس بچس مز تمی آسن کر قرآن حفاظت تھی یہ نت ما ہیک حفاظت کرت ہیکیا ژور بچہ حفاظت کرت یت چیزس مز اندر سہ محفوظ رود یت آسنس مز سہ محفوظ رود سہ آسن کم سن اس ونو امس دیت خدائن اختیار کیا دیتنس ات حفاظت سہ اختیار آسن تہ کم سن تل کت کرو یا اس ونو ہے حافظ چھ خدائی حافظ چھ اس سے یہ پانچ وور دہ وور قرآن مجید حفاظت کرن وول بچ چھ یا سا چھ سبب کیا چھ یا سا چھ عالم اسباب مسبب الاسباب چھ حضرت اللہ حفاظت کرن وول چھ حقیقتن حضرت اللہ مگر امہ حفاظت اخ نظام تم کورمت قائم کیا کورمت نظام کورمت مگر اس یہ نظام ات نظامس من اس قوت سہ قوت خود خدا سوچا توجہ وہ گیا خدا سندس آسنس ٹکڑ نوز ملا گوس کائناتس مز طاقت کمال اس نظر گچھ سو آس پرد در پرد آس خدا سن آس توجہ ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا انت پریو انت اس کس منانی انت مولانا خدایا چچک سون مولا چچک سون مگر عید پر بوز میں پانچ دہی لیٹے مولانا سجاد احمد اشمیری مولانا اویس احمد قادری مولانا فلا صاحب قرآن دمن مولانا
ہے شرک۔ اگر اس کانس تہ مکتبی فکر ست وابست عالمس ونو مولا چھ خدا، سون مولانا چھ خدا، تو تہند عالم کت پٹ بن مولانا؟ دپن خدا چھ حقیقت مولانا، عالم چھ مجازن مولانا۔ بس دپن خدا چھ حقیقت حافظ، شاہی جیلان مدرس طالب علم چھ مجازن حافظ، خدا چھ حقیقت مولانا اور عالم چھ مجازن مولانا۔ اتھے پر چھ حقیقت خدا دستگیر، مجازن چھ عالمین شاہی جیلان۔ مے چھ قرآن مجید سے دل، تھی یہ مے پن فقیرن ظاہرس مز پن پاٹ یل مے تم نصیحت کر تم چھ مے تم سات تہ فرمومت قرآن ست روز۔ قرآن مے چھ تم زساس تہ دہس مز فجرس ووتھس نہ بہ نمازی کہین، ژیر گو درواز کن درو پن بستر ناز مز نبر، فرمون عالم چھت لوگمت قرآن مجید چھت ہومت پرن، مے نش پر قرآن، قرآن مجید مز دمے ثابت کرت قرآنس مز چھ یہ اشارہ سکھ کر نیرن، سکھ مذہب کر نیری بہ دمے ہایت قرآن مجید مز پارک ناو تہ ون پت ہونا نہونا سہ مے تو میس فقیرس کا۔ قرآن کن سات تم تختس پہ فرماون مولوی صوب و تین و زیتون، یہ کیا گو؟ پت رود مے بار بار یہ ذہنس مز ہم کیا فرماواں یہ، پت پور مے علامہ اسماعیل حقی سند رحمت اللہ تعالی علیہ روح البیانس مز و تین و زیتون، کیا گو؟ تین تہ وجود سی مز، زیتون تہ وجود سی مز، تم ٹھ توکن تمہ سات اشارہ کر۔ مے کور نہ ات قرآن مجید کس مقامس مز ترجمے نہ تفسیری، اک نقط کر مے سمجھاونچ کوشش، خدایس بغیر چھن بے کہین، مگر خدائی چھن اتھی یوان کنسی، سو چھ پنن آسن ہاوت سپور۔